AFCF présente. La voix de voix, corps fatal, l'horreur est là, petit enfant. Tout est parti, tout le février avec vacances. La voix de voix. الاقتصاد يكثر هذا البلد في كل تراب احنا بشر الاقتصاد يكثر هذا البلد في كل تراب احنا بشر اين العداله يا انسان اين الشرف ذاك النغبه اين الانسانيه كيان الحياه اللي ضد الشر الاقتصاد يكثر هذا البلد في كل تراب احنا بشر الاقتصاد يكثر